گدان ٹی وی چاروکاں مئے مہرانی دروت سر باتاں۔ مڑاہدار اش ہر جاگہ ہر کجا شمئے زندمان وش با۔ مروچی ما بلوچستان ءِ سیاسی صورتحال ءِ سرا، نوکتریں حالانی سرا کہ کرنٹ ایشوزانی سرا، یا کہ ہما قوم دوست پارٹی کہ وترا قوم پرست پارٹی گوشاں اور پارلیمنٹ ءِ تہا بلوچ ءِ واستہ کہ بلوچستان ءِ تہا کار کنگا آیاں، گڑا آیانی گوں مروچیگیں سیاست ءَ کہ مروچیگیں حالاتاں، ہما قوم دوست پارٹیانی کہ ہما کہ نیشنل پارٹی ایں، بی این پی مینگل ایں، یا کہ بی این پی عوامی ایں کہ وترا قوم دوستی نام ءَ دیاں، مروچیگیں سیاست ءِ تہا آیانی کرد یا کنٹریبیوشن چی ایں؟ نیشنل پارٹی وتی وہد دور ءَ چے کرتہ اور انوگیں وہداں آ چے کاں اور آؤکیں زمانگ ءَ کہ آئی ویژن یا کہ مشن چی ایں، بلوچ ءِ ساحل ءِ وسائل ءِ رکینگ ءَ چہ ابید بلوچستان ءِ مجموعی صورتحال ءِ سرا یا کہ گوں پاکستان ءِ کنفلکٹ ءِ سرا نیشنل پارٹی تاں کجا اوشتات کرت کناں، تاں کجا شت کرت کناں، یا کہ بلوچ قوم پرست تاں کجا شت کرت کناں، یا کہ تاں کجا اوشتات کرت کناں۔ گڑا ہمے سرحال ءِ سرا مرچی مئے دیوان ءِ، مئے دیوان ءِ مرچی مہمان واجہ چیئرمین اسلم بلوچ کہ وت یک جوانیں پولیٹیکل، یک سیاسی ورکر، پولیٹیکل ایکٹیوسٹے اور نیشنل پارٹی ءِ انفارمیشن سیکرٹری ایں، پمیشکا لہتیں جستاں گوں نیشنل پارٹی اور باقی ڈسکشن بلوچ سیاسی صورتحال ءِ سرا یا مروچیگیں جاور حالانی سرا، پارلیمنٹ اور غیر پارلیمانی سیاست ءِ سرحال ءِ سرا بازیں جست و پرساں۔ درت و دراہ بات واجہ اسلم صاحب، شما وش جوڑ ئے، سلامت ئے؟ اللہ احسان سر، خیریت، شما وش جوڑ، دگہ خیر ایں سر؟ شکر، منتواراں واجہ کہ شما آہتے مئے مرچیگیں پوڈکاسٹ ءَ، یکے و ہمے انٹرنیٹ ءِ جنجالی و ہمے مسئلہ باز آں، بلے شمئے لک لک منت کہ شما آہتے۔ ما چونکہ پوڈکاسٹ ءِ تہا مئے مقصد لہتیں چیزاں کہ پولیٹیکل حوالہ ءَ ما ایز اے ریکارڈ ءَ ایر بکناں یا کہ مئے مخلوقات ءَ سرپدی دئیگ کہ سیاسی حوالے ءَ یا قومی حوالے ءَ شمئے یک مزنیں کنٹریبیوشن است بلوچ جہد ءِ تہا یا کہ بلوچ شما گوشت کرت کنے کہ ہما قوم پرست سیاست ءِ تہا۔ تو مرچی لہتیں جستاں مئے گیشتر نیشنل پارٹی حوالے ءَ کہ شما نیشنل پارٹی انفارمیشن سیکرٹری اور چیزے جستاں جنرل بلوچ ءِ حوالے اور بلوچ سیاست ءِ سرا۔ بلے بندات ما اے کناں کہ انوگیں سیاست ءَ کہ ما چاراں، بلوچستان ءِ سیاست ءَ انو وتی چمانی مطلب یک پکچر ءَ ایر کاں اور پدا پارٹیاں بچا، پارٹیانی تہا بی این پی عوامی ایں، پارٹیانی تہا بی این پی مینگل ایں، پارٹیانی تہا نیشنل پارٹی ایں کہ ایش 80 ءَ چہ بگر تک تنیسی پارلیمنٹ ءَ بوتگاں وڑے نہ وڑے ءَ۔ گڑا جست اش ایں کہ انی نیشنل پارٹی پرچا؟ مطلب تو اگاں جست کہ نیشنل پارٹی بیتی، گڑا نیشنل پارٹی چی ءَ؟ مردم پرچا نیشنل پارٹی ءَ را دوست بداراں یا کہ پرچا نیشنل پارٹی ءَ را جوائن بکناں؟ اور ہما چیز چی ایں نیشنل پارٹی ءِ تہا کہ اے دگہ پارٹیانی تہا نیستاں؟ جی واجہ شمس، بچار، اوورآل بلوچستان وتی جاگہ، من سمجھی پورا ملک ءَ ہرچی کہ سیاسی پارٹی استاں، ایشانی توکا یک مشترکہ یک چیزے استیں کہ درسانی توکا موروثیت ایں۔ پیرک پارٹی ءِ صدر بوتا، پدا پت بوتا، پدا کست زاگے بوتا، پدا نواسگ تیاری کنگا ایں۔ موروثی پارٹیاں اوورآل پاکستان ءَ من پارٹیانی نام نہ گری، اگر تو گشے من ترا سئے چار مثال دات کنیں۔ ہرچی کہ پاکستان ءِ پارٹیز آں، آنی توکا موروثیت ایں، آ یک روایتی ٹریڈیشنل ٹرینڈ اے۔ نیشنل پارٹی من سمجھی کہ واحد جماعت اے، دومی استیں یک جماعت، مذہبی جماعت دگہ ہم استیں، بلے سیکولر، نیشنلسٹ، پروگریسو واحد سیاسی جماعت ایں کہ آئی توکا موروثیت نے۔ جمہوری پارٹی ٹائم سرا وتی کونسل سیشن ءَ کنڈکٹ کاں، ٹائم سرا وتی مرکزی کمیٹی اجلاس ءَ کنت، ادارہ آئی فعال ءَ، ادارہانی سرا یقین داری اور مرکزی جمہوریت یا جمہوری مرکزیت کہ استیں، من سمجھی نیشنل پارٹی توکا استیں اور ہمے خاطرا ہرچی کہ پولیٹیکل ورکرز آں، سیاسی ورکرز یا بی ایس او کیڈرز آں، آ درس کہ استیں جڑگ آں نیشنل پارٹی ءَ گوں، بلکہ جڑتگ آں نیشنل پارٹی ءَ گوں۔ یکے تو ایشی، دومی ایشی کہ من سرپد بیں کہ نیشنل پارٹی نیپ ءِ تسلسل ءَ ہما درسیں کمپوننٹس آناں نیشنل پارٹی یکجا کنگا ایں، آ بلوچستان ءِ توکا ہاں یا بلوچستان ءَ چہ ڈن آں۔ فرض کاں، پی این پی بوتا، پی این پی ءَ ہما مرچ کو نیشنل پارٹی بنائینت، دومی ہرچی کہ پولیٹیکل ورکرز اتاں، ایون ڈاکٹر کہور خان ءَ گوں یک وہدے ءَ مئے باز بلاہیں اختلاف یا، بلے تو وت دی کہ آخری عمر ءَ کہ استے ڈاکٹر کہور خان ہم نیشنل پارٹی ءَ گوں جڑت۔ اور ہمے وڑ ڈولا پاکستان ءِ توکا ہرچی کہ انٹلیکچوئلز استاں، پولیٹیکل ورکرز کہ آ گوں کمیونسٹ پارٹی ءَ بوتگاں، پروگریسو پارٹیانی توکا بوتگاں یا ہما ٹیما نیپ ءَ بوتگاں، آ درس نوں نیشنل پارٹی آں، چاہے آنی تعلق سندھ ءَ چہ است، چاہے آنی تعلق کے پی کے ءَ، چاہے آنی تعلق پنجاب ءَ۔ تو اے یک ہما فرق ہے کہ پارٹی ءَ، نیشنل پارٹی ءَ دگہ پارٹیاں چہ الگ کنت۔ ہمے دوئیں چیز کہ تو گوشتاں گیشینت، یکے و ہمیش کہ نیشنل پارٹی موروثی سیاست کنگا نہ، یعنی کہ تئی گوشگ ءِ مطلب ایش کہ میرٹ ہے۔ جی۔ ہر کس کہ جی، جی۔ چوش کہ دگہ پارٹیانی تہ پس کہ زاہگ کہ ہم یکے مردم۔ جی۔ گڑا جی، جی۔ ادا کہ میرٹ ہیں فرض کہ نیشنل پارٹی ءِ تہا، گڑا دومی گپ تو جا کہ نیپ، نیشنل پارٹی نیپ ءِ تسلسل ہیں۔ نوں جست اش کہ جی۔ نیپ و بلوچانی پارٹی، قومی پارٹی نہ بوتا۔ اور دومی گپ اش کہ جی۔ آیا مرچی اے نیپ ءَ را، نیپ ءِ سیاست ءَ را بلوچستان ءِ گراؤنڈ ءَ، نیپ ءِ سیاست ءِ ضرورت ہست ہیں۔ اور دومی جست اش کہ تو گوشتگ ات کہ موروثی سیاست نہ کنگا ہیں، گڑا اے کہ موروثی نہ کنگا ہیں، میرٹ ءِ سر کنگا ہیں، گڑا اشی چی بدلی آرتا کہ آ پارٹی آرت کرتا کرتا؟ سر، یکے تو ایشی کہ اگر موروثی سیاست کنگ ءَ ایں، اور ایشی چے تبدیلی چے اتکا، بچار پارٹی ءِ ادارہ ایکا مضبوط بوتاں، ایکا مضبوط بوتاں کہ اے واحد پارٹی ہے کہ ایشی قیادت، بلائیں بلائیں قیادت لیڈر آ مرچی کہ استیں دنیا نیستاں، بلے نیشنل پارٹی چلگا ایں۔ فرض کا میر حاصل خان ہے، مولا بخش دشتی ہے، ڈاکٹر یاسین ہے، اے ہمے ہما لیڈر بوتگاں، ہما لیڈر بوتگاں، ٹاپ کلاس لیڈر بوتاں، بلے مرچی آ گوما نیا، آ زندہ نیستاں، بلے پارٹی ءِ ادارہانی مضبوطی ءِ کہ پارٹی وتارا داشتہ۔ اگر اے موروثی ءِ پارٹی بوتے و اے کٹتا، اے کیڈر ءِ، اے لیول ءِ لیڈرانی وفات و شہادت بوتے، گڑا پارٹی کٹتا۔ اے ادارہ آئی ءِ کہ استے، ہمے وجہ ہمیش انت کہ موروثی سیاست کنگا نہ، آئی ادارہ مضبوطاں اور دنیا ءِ توکا اصول ہے کہ ادارہ، انسٹیٹیوشنز لیڈر ڈیولپ کناں۔ لیڈرز کہ استے پارٹی ڈیولپ نہ کناں، پارٹی وت لیڈر ڈیولپ کنت۔ اے یک چشمہ ءِ، اگر ایشرا تو دارے، بند کنے، ہمے کنٹینیوشن ءَ بند کنے، بی ایس او بوتا، بی ایس او توکا ہمے یکے خوبی بوتا کہ آ ہر وقت کہ استے آ موروثیت آئی توکا نہ بوتا، ہر وقت آئی چیئرمین چینج بوتا، بی ایس او کہ استے چلتا، ٹھیک ٹھاک چلتا، بلکہ سیاسی پارٹی کے نعم البدل ہم جوڑ بوتا۔ دومی تئی کوئسچن ہے کہ نیپ پہ مرچی ضرورت ہستے نیستے۔ من گوشیں کہ ہما ٹیما کہ نیپ بوتا، آئی چہ گیشتر مرچی کہ بلوچستان کے حالات آں، نیپ پہ زیادہ ضرورت ہے۔ اوورآل پاکستان ءَ نیپ ءِ ضرورت ہے۔ آ ٹیما ہم نیپ کہ استے پاکستان ءِ درائیں مظلوم قومانا یکجا کرتا، مرچی دنیا، پاکستان ءِ مظلوم اقوام، آ سندھی بباں، آ پشتون بباں، آ بلوچ بباں، قومی محکومی اے کوئسچن پاکستان ءِ توکا بڑتا، کم نہ بوتا۔ نیپ ءِ مرچی آ ٹائما چہ زیادہ کہ استے آ وقتا چہ مرچی زیادہ ضرورت محسوس بوگا ایں۔ جی، ما کم یک جستے نیشنل پارٹی حوالے کنگ اور مرچیگیں بارے پدا ڈسکشن ہمیں نیمگا کاراں۔ گڑا انیگیں سیاست ءَ کہ تو چارے بلوچستان ءِ تہا موجودہ صورتحال ءَ، تو اے زمانگ ءَ نیشنل پارٹی ءِ تو ہما پولیٹیکل ہما راہ کہ گتر روگا ایں، یا تو گوشت کت کنے کہ نیشنل پارٹی کرد گوں مرچیگیں سیاست ءِ تہا چی ایں؟ سر، مرچی ءَ مئے اوپینین بچار، بلوچستان ءَ اے کہ تسلسل ءَ گوں اے چارمی پنچمی کہ استیں آپریشن ءَ یا جنگ ءَ کہ شروع بوتا 99 ءَ، 2000 ءَ، اولی روچ ءَ مئے ہمے اوپینین ہمے بوتا کہ بلوچستان ءِ مسئلہ نیشنل پارٹی ءِ اوپینین ہمے بوتا کہ بلوچستان ءِ مسئلہ سیاسی مسئلہ ءِ اور سیاسی مسئلہانی حل گوں گند و نند، گفت و شنید، مذاکرات، گپ و تران ءَ آ ممکن ایں۔ اور نیشنل پارٹی مرچی ہم آئی ءِ سرا یقین داری۔ اور اے کہ استیں پالیٹکس ءِ توکا، بلوچستان ءِ سیاست ءِ توکا، یکے تو ایشیں کہ ہمے ہچ کمپرومائز بلوچستان ءِ ساحل، وسائل آنی سرا، بلوچ مخلوق ءِ حق ءِ حاکمیت، حق ءِ اختیار ءِ سرا ہچ کمپرومائز نیشنل پارٹی ءِ نہ۔ دومی ایش کہ نیشنل پارٹی جمہوری جدوجہد کنتے، جمہوری مزاحمت کنتے، ہر ادارے توکا وتی ساحل وسائل ءِ رکینگ ءِ خاطرا، سیمی ایشی کہ نیشنل پارٹی ءِ کوشش ءِ کہ یک ادارہانی توکا، فرض کن اسمبلیانی توکا پولیٹیکل ورکرانی یک لاٹ بیاری۔ آ انچے کہ اما کہ استیں اسمبلیاں چہ ڈن بلوچستان ءِ سیاست، بلوچستان ءِ وسائلانی گپا کئیں، اگر اما یک بلائیں تعدادے ءَ گوں ادارہانی توکا بیں تو مؤثر اندازا اے آواز ءَ ما چست کت کناں۔ اے ہمے یک کوششے، جدوجہدے، ایشرا ما کنگ ءَ اوں۔ باقی حالات تئی دیما ہاں کہ بلوچستان اسمبلی ءَ آ وڑ نہ لگاں، بلوچستان ءِ حالات ہمے ڈولاں کہ 2018 ءَ چہ بلوچستان اسمبلی ءَ کہ استیں، آ کجام مخلوق ءَ مطلب آرٹیفیشل لیڈرشپ، مصنوعی قیادت آرگاں، آ ہمے پالیٹکس ءِ سیاست ءِ دیما باز بلائیں رکاوٹے۔ ہو، گیشتر اے خیر نوں ایشاں بدل کرتا بہ سیاسی تبار سرکار دگہ نیمگے برگ انت۔ بلے چونا کہ ساحل وسائل یا کہ بلوچ مستریں مسئلہ ما کہ گوشن مسنگ پرسن یا کہ ڈیتھ اسکواڈ ہمیشاں۔ گڑا تو کہ کمو گوستا کہ چارے گڑا گندگ بی کہ نیشنل پارٹی ءِ زمانگا اے وسائلانی گپ فرض کر ریکوڈک ءِ یا کہ سیندک ءِ یا کہ گوادر سی پیک ءِ یا کہ گوادر جند ءِ پروجیکٹ کہ بوتگ ایئرپورٹ ءِ نوں سی پیک ءِ توارش کرتا۔ ایشانی تہ بازیں چیز کہ بوتگ اتاں، گڑا اے نیشنل پارٹی ءِ دوران ءَ بوتگ اتاں، اے ٹیم ءَ کہ ڈاکٹر عبدالمالک صاحب وزیر اعلیٰ ءَ۔ سر، جہاں تک کہ ایشانی ایگریمنٹس آنی اگر تو گپا کنگا ئے نا کہ ایشانی ایگریمنٹس تو اے چیز بوتاں، یکے ایش کہ ہرچی کہ ایگریمنٹس آں، آنی تو ریکارڈ ءَ بچار، ریکوڈک ءِ، سیندک ءِ، ایشانی کہ ایگریمنٹ جام یوسف ءِ دورا بوتا، پدا رینیول بوتا نواب رئیسانی ءِ دورا۔ ایشانا چیک کن تو، ایشانا بچار۔ گوادر پورٹ ءِ آ ہم مشرف ءِ دورا جام یوسف بوتا، ہمائی ءِ دور ءِ گیں۔ ڈاکٹر مالک ءَ وت علی الاعلان چیلنج کرتا کہ یک کہ منی ایگریمنٹ ءِ سرا منی سائن ءَ پیش دارے، من پالیٹکس نہ کنی۔ ایشانی بیک گراؤنڈ ءَ شما جرنلسٹ ءَ ضرور بروئی کہ سیندک پروجیکٹ کہ استے آئی ءِ ایگریمنٹ کدی بوتا، آئی ءِ رینیول کدی بوتا۔ ایون سیندک پروجیکٹ ءِ ایگریمنٹ ءِ مدت ختم بو، ڈاکٹر مالک ءِ دورا ہمے ایگریمنٹ ءَ رینیول ءِ واسطہ آ و ڈاکٹر مالک ءَ ریفیوز کو کہ اے ٹرم کنڈیشن آنی سرا کہ ایگریمنٹ شما کرتا، ایشرا رینیول نہ کنی۔ ڈاکٹر مالک ءَ بالکل ریفیوز کو، اے ہسٹری ءِ تاریخ ءِ رینیول نہ کو۔ ہمے وڑا پی پی ایل ءِ ایگریمنٹ ءَ ہم ڈاکٹر مالک ءَ ایکسٹینشن نہ دا، آئی رینیول ءَ نہ کو، آئی ایکسٹینشن ءَ نہ کو، بلے ڈاکٹر مالک ءِ گورنمنٹ ختم بو، یک ہفتہ ءِ دوران ءَ پی پی ایل ءِ ایگریمنٹ ایکسٹینڈ بو اور 8% ءِ سرا۔ ہما ٹیما 26% ءِ سرا پی پی ایل تیار ءَ کہ 26% من بلوچستان ءَ دئیں، منی ایگریمنٹ ءَ ایکسٹینڈ بکنے۔ ڈاکٹر صاحب ءَ ریفیوز کو کہ نوک ایگریمنٹ بکنے، تو بلوچستان ءِ مخلوق ءِ وامدار ئے اور آئی ءَ چہ علاوہ ملازمتانی تو وامدار ئے۔ یک بر ایشان ءَ گیشین، نوک ایگریمنٹ بیار، اے ایگریمنٹ ءَ من بالکل ایکسٹینشن نہ دئیں۔ تو امئے دورا اے وڑے اما تو ہر وقت کہ استیں بالکل چیلنج کنی گوشیں کہ بلوچستان ءِ یک سنگ ءِ سودا ءِ کہ استیں مارا جرات نہ بی۔ ما بالکل اما جرات، اما پولیٹیکل ورکر جرات کت نہ کناں۔ اے تو بلائیں بلائیں ایگریمنٹ آں۔ جی۔ او ڈاکٹر مالک، عبدالمالک صاحب، منی پروگرام تو انچو گوشتگ، ہمے گپان کہ تو گوشگ ءَ، بلے دگہ یک جستے انگت است کہ گوادر اگاں ما چار چہ لہتیں چیزاں کہ مئے کرا پارٹی آں، ہما کہ پارٹی کہ قوم پرست پارٹی مر وتر گوشاں کہ بلوچستان ءِ تہ کار کنگ ءَ آں۔ ما وتی بازیں پروگرامانی تہ ہمے گپا جتا کہ مئے پارٹی آنی کرا جستوں کرتا کہ چوشیں لانگ ٹرم ءِ پالیسی نیست کہ ما 2050 یا 2070 یا 50 سال بعد یا 70 سال بعد بلوچ ءَ را کجام جاگہ بریں، ایجوکیشن حوالے ءَ، سوشل حوالے ءَ، ہیلتھ حوالے ءَ، یک چوشیں ٹارگٹ نیست کہ سرکار پہ کنگ ءَ۔ دومی پد یک چیزے من گندگوں کہ دور فہمی نیست ایں۔ دور فہمی سے مراد یک پارٹی ءِ لیڈرے باید ایں بزان کہ بلوچستان ءِ تہا 30 سال بعد چے بوگ ءَ ایں۔ اور ہما وہد ءَ اگاں آ کہ باید ایں بزان، عام پبلک و نہ زان، بلے پارٹی یعنی قیادت ہما ٹیم ءَ کہ بی کہ عام مردم ماہیگیر سہی بوتہ کہ گوادر باڑ بوتہ کہ عام یک مردم لس مہلوک سہی بی، نوں پارٹی یعنی شور و شرابہ شروع بنت۔ درہیں پارٹی تر منی سوال ایں کہ بی این پی ءِ مینگل صاحب ءِ یا کہ بی این پی عوامی ءِ دگہ۔ ایش گوادر پروجیکٹ ہوا شہ ہما دور نہ کہ ایوب بلیدی ریونیو منسٹر ءَ، تو آئی اخباری بیان داتگ اور پرسنلی من نشتگ تگ، میں گپ جتگ، منی خیال وزیر اعلیٰ مگسی صاحب ءَ۔ تو ہما دوران ءَ تو شہید ایوب بیٹھک ءَ نشتہ تا ہمے گپاں جتہ کہ ویسٹ بے جوڑ بوگا ایں اور اے دنیا ءِ امیر ترین مردمانی عیاشی ءِ اڈا پہ بلوچ ءِ ویزا ءِ سر بیت ایں۔ ایچو کہ پالیسی قوم پرست پارٹیاں ساحل و وسائل ءِ گپا جناں اور گوادر ءِ رکینگ ءِ گپا جناں، بلے آ دوران ءَ بگر اینچو سال ءَ ساری صحیح پرچہ نہ بوتگ، پرچہ چشیں عمل نہ زرتگ اش ہما دوران ءَ؟ وہدے کہ کار مکمل بوتاں، درا چیز بوتاں، نوں ہڑتال و پروٹسٹ شروع بوتاں۔ سر، یکے تو ایشیں کہ تو وت، تئی نظر ہستیں پاکستانی پالیٹکس، اسپیشلی بلوچستان ءَ اسٹیبلشمنٹ مداخلت، جمہوریت ءَ کمزور کنگ اور آئی ءِ کنٹینیوشن ءَ مسلسل خراب کنگ۔ کہ آئی ءَ، مطلب، من سمجھی کہ مشرف کہ آتک 99 ءَ چہ اے سلسلہ ءَ شروع کو بلوچستان ءِ توکا اسپیشلی، پرچا کہ نوں من سمجھی کہ پاکستان یک کنگال ملکے جوڑ بوتا، قرضدار، I am F ءِ انڈسٹریز آئی ءِ ٹھپ بوتگاں، آئی ءَ گوں یک لانگ ٹرم وت پروگرام نیست، آئی ءِ نوں چم سک بلوچستان ءِ وسائلانی سرا اور ایشی سرا گوستگیں اے 20، 25 سال ءَ چہ انتہائی اسٹیبلشمنٹ انتہائی سختی ءَ گوں بلوچستان ءِ سیاست ءَ خراب کنگ، بلوچستان ءِ انفراسٹرکچر ءَ خراب کنگ، بلوچستان ءِ سیاسی آواز ءَ نزور کنگ، آئی ءِ درسیں توجہ پارٹیاں ءَ کمزور کنگ، آئی ءِ درسیں توجہ ہمیش سرا ایں۔ اور بار بار ادا کہ استیں اے وا نوں کلیئر بو کہ ووٹ یکیا پڑی، رزلٹ دومی حقا در کئے۔ اے رندا وا بالکل مختلف بو کہ کٹتہ یکے اور نوٹیفیکیشن دومی ءَ رسے۔ تو اے درسیں چیز صرف اسپیشلی بلوچستان ءَ یکے تو پارٹی ءَ نہ، جمہوری نیشنلسٹ پارٹی ءَ نہ کمزور کنگ، آرٹیفیشل لیڈرشپ، مصنوعی یک قیادت ءِ آرگ، آ مصنوعی قیادت ءِ حوالہ ءَ بلوچستان ءَ، بلوچستان ءِ وسائلانی حوالہ ریکوڈک تئی دیما بوتا۔ ریکوڈک ءَ منا افسوس ہے کہ ہرچی کہ پارٹی ہما ٹیما نیشنل پارٹی اسمبلی ءَ نہ بوتا، ہرچی کہ پارٹی اسمبلی ءَ بوتگاں، بچار آ پارٹی ءَ قومی جرم کو۔ ان کیمرہ بریفنگ ءِ توکا شامل بوتا، پدا قرارداد پاس بو، ایشاں ریزسٹ نہ کو۔ بلوچستان اسمبلی ءَ چہ اے یک ہسٹری ءِ، بلوچستان ءِ سیاست ءَ گوں باز بلاہیں ٹریجڈی ءِ۔ کالا باغ ڈیم ءَ چہ بلوچستان ءَ نہ فائدہ بوتا، نہ نقصان بوتا، ہچ نقصان بلوچستان نہ بوتا، بلے کالا باغ ڈیم ءِ خلاف ءَ اولی قرارداد بلوچستان اسمبلی ءَ چہ پاس بو۔ آئی ءِ وجہ چیا؟ آئی ءِ وجہ ایشاں کہ محکوم اقوام متاثر بوگا تا، پشتون اور سندھی متاثر بوگا تا۔ اولی قرارداد بلوچستان اسمبلی ءَ چہ کالا باغ ڈیم ءِ خلاف ءَ پاس بو اور تاریخ جبر ءِ کہ ریکوڈک کانسٹیٹیوشن ءِ حوالہ ءَ، آئین ءِ دستور پاکستان 1973 ءِ آئین ءِ حوالہ ءَ تئی 18ویں ترمیم ہم نہ، 1973 ءِ کانسٹیٹیوشن ءِ حوالہ ءَ تئی بلوچستان ءِ ملکیت ءِ اور بلوچستان وتی ملکیت ءَ بلوچستان اسمبلی ءِ قرارداد ءِ حوالہ ءَ، فیڈریشن ءِ حوالہ ءَ کو اور اے ریزسٹ کسے ءَ نہ کو، نہ قرارداد ءَ کسے ریزسٹ کو، نہ ان کیمرہ بریفنگ ءَ کسے کس ریزسٹ کو۔ پدا ہمے قرارداد قومی اسمبلی ءَ شتا، قومی اسمبلی ءَ ہم کہ استیں ہمے نمائندہ کہ ہما ٹیم ءَ بوتگاں، آ تاریخی جرم کو ایشاں، اودا ہم ایشاں ریزسٹ نہ کو۔ پدا سینٹ ءَ ہات، سینٹ ءَ چہ پاس بو، پدا فیڈرل گورنمنٹ ءَ ریکوڈک ءِ معاہدہ کو، مرچی ءَ تک آ ریکوڈک ءِ آ معاہدہ ہمے کرا مارا بار بار اپروچ کو، قدوس بزنجو ءَ۔ اما بالکل نیشنل پارٹی ءَ ڈائریکٹلی آرا گو ریٹرن ءَ تو بیار، بلیک اینڈ وائٹ ءَ تو بیار کہ اے معاہدہ چے، مرچی ءَ تک آ اے معاہدہ چیرے۔ پاکستان ءَ کسے ءَ اے معلوم نہ کہ ریکوڈک ءِ حوالہ انچے گپ کناں، 25% بلوچستان ءِ کہ ایکس بلوچستان ءِ، چاہے ہرچی کہ بہ بی، بلوچستان گورنمنٹ ایگریمنٹ بکنے، بلوچستان ءِ ملکیت ءِ، بلوچستان ءِ مخلوق آئی ءِ نمائندہ ایگریمنٹ بکناں۔ اے تاریخ ءِ بلائیں جبرے بو۔ ہمے شرا، ہمے من گوشیں کہ اسٹیبلشمنٹ ءِ یک کوشش ءِ کہ پولیٹیکل پارٹیز آناں کمزور بکنے، روایتی مخلوق ءَ اور مصنوعی قیادت ءَ بیارے۔ اور ہمانی حوالہ من اے وڑیں ٹریجڈی بلوچستان ءَ جوڑ بکنے، انتہائی افسوسناک، اے انتہائی افسوسناک کہ بلوچستان ءَ بوگا انت۔ گڑا ہمے 18می ترمیم ءَ چہ پد چہ لہتے چیز ہر وھد ءَ ما گپ کناں کہ گلگ کناں یا کہ ما ہمے اظہار کناں کہ پاکستان ءَ مطلب کانسٹیٹیوشن بازیں ہستاں یا کہ آیانی سر امپلیمنٹ نہ بیت، تو قراردادے پاس کنے یا بلے منظور کنے، آئی سر امپلیمنٹ نہ بیت۔ گڑا انچکیں بلوچانی مزنیں وابے بوتہ 18می ترمیم کہ ما وتی وت واجہ بہ باں، مئے چیزانی وتی وت مالک بہ باں۔ 18می ترمیم ءِ منظوری ءَ چہ پد گڑا چیچو شما ایشرا کار بست؟ اور اگاں کار نہ بست، وجہ چی اتاں؟ سر، 18می کہ ترمیم بو، یکے تو ایشی کہ فیڈریشن، فیڈرل گورنمنٹ بدلی آئی توکا بوتا۔ مارا چیزے لہتے انچیں چیز بوتا کہ آنی واسطہ مارا فنڈ نہ داتا، بلے بلوچستان گٹا فٹ بوتا۔ فرض کن، پرامن بلوچستان پیکج ءَ ایشاں بھرتی کو، اپوائنٹ کو 5000 ٹیچر۔ آ ٹیچر 3000 روپے منتھلی سرا کار کنگا تا عارضی طورا۔ نام چے بوتا؟ پرامن بلوچستان۔ ملازم کئی بوتگاں؟ Federal government. 18ویں ترمیم ءَ ایجوکیشن کہ ڈیوالو بو، اے مئے کاتا اتکاں اور مارا ہمے 5000 ٹیچرانا مستقل کنگ، پرماننٹ کنگ، ظاہر ہے آنی واسطہ کہ استے باز بلاہیں زرے ضرورت بوتا، بلے اما کو ایشرا کو 5000 ٹیچر اما مستقل کو۔ 7000 ہیلتھ ورکر کارا تاں، آ ہم 3000، 3000 روپے منتھلی، 7000 ہیلتھ ورکر۔ ہیلتھ کہ ڈیوالو بو، آ ہم امئے گٹا کپتا، بلوچستان گورنمنٹ گٹا کپتا۔ تو گوشگ مطلب ایش انت کہ فیڈریشن بدنیتی بوتا کہ ہما کہ فائدہ چیز بوتا، آنا پدا ہم وتی کرا داشتا، آئی سرا عمل درآمد نہ بوتا۔ 18ویں انگا تک عمل درآمد نہ بوتا۔ دومی ایش انت کہ ہمے یک کولیشن گورنمنٹ بوتا، کولیشن گورنمنٹ توکا مسلم لیگ نون بوتا، پشتونخوا مئے بوتا اور نیشنل پارٹی۔ ہمے کولیشن ایم کہ استے زیادہ کوشش، کولیشن ایم کہ ہمے اتحادی اتاں زیادہ کوشش، فرض کا گورنر اختیارات کم کنگ، اے وڑیں معاملاتاں بالکل ہمے مشکلات بوتگاں۔ یک کولیشن گورنمنٹ یا اور آئی ٹرن اوور کم 2.5 سال توکا، تو اے بازیں چیزے بوتا کہ اما ایشی انیشیٹو اما زرتا، ایشی باز میٹنگ اما کو، ایشی سرا اما اسٹینڈ کو، مرچی ہم اسٹینڈ ہے، بلے یک ایشی اما مئے ٹرن اوور ٹوٹل 2.5 سال بوتا۔ دومی ایشی کہ کولیشن گورنمنٹ بوتا، کولیشن گورنمنٹ تو وت زانے کہ کمزوریں حکومت بی، آئی کا طاقتور نہ بی، بازیں چیزانی سرا کہ استے کمپرومائز کاں، او آئی ضرورت بی کمپرومائز۔ ہاں، بلے یک گپے شما 2.5 سال ہر وھد گوشت، 2.5 سال شما حکومت بوتا، بلے دگہ 2.5 سال شما حکومت اتحادی بوتگی نا، اپوزیشن نہ بوتگی۔ بالکل ہم اپوزیشن نہ بوتاں، آئی اتحادی بوتاں، بلے آ واجہانی کستے پرچا کہ آ پارٹی بوتا فیڈریشن، فیڈریشن آف پاکستان یک وفاقی جماعت بوتا، آئی انٹرسٹ نہ بوتا کہ من و ان 18ویں ترمیم سرا عمل درآمد ببی، بلکہ یک باز بلائیں طاقتور مردمے کستیں پاکستان ءَ۔ 18می ترمیم چون اے ہم گوشتا، اے ہم گوشتا کہ 18می ترمیم شیخ مجیب ءِ شش نکات ءَ چہ گنتر کستیں پیکٹ ایگریمنٹ۔ تو زانے کہ کئے ءَ گوشتا۔ پدا ایشاں بلے 18می ترمیم کہ منظور کو، بلے فیڈرل ہرچی کس کہ ڈپارٹمنٹ تاں، پوسٹ تاں، آیاں ہچ ختم نہ کو، ایشی مطلب ایش کہ آیاں دئیگی نہ بوتہ، اے چیز انچو صرف لفظی صورت ءَ ایش آرگی دیما بوتہ۔ جی، چیئرمین صاحب، چونا یک جستے من ترا کناں، پارٹیانی حوالے ءَ پدا کایاں گڑا مروچیگیں حالتانی سر کہ کرنٹ ایشوز بلوچ نیشنلزم ءِ سیاست ءِ سرا۔ چونا ما انچو کہ پیسرا من گوشت کہ مئے پارٹیانی کہ ہرچ درائیں پارٹیانی ما گپاں کہ آ چو یا تو دور فہم نہ یا تو چو لانگ ٹرم پالیسی اش نیستاں۔ ایشی، من ترا اے گپا اے ہاترا گوشگاں کہ فرض کن تو ڈاکٹر عبدالمالک صاحب ءِ 80 ءِ دوران بیاناں بچارے، تقریراں بچارے اور مرچیگاں بچارے، ایشانی تو زمین و آسمان فرق ہیں۔ اختر مینگلی اگن تو 90 ءِ دہک ءَ اگن تو بچارے اور مرچیگاں بچارے، ایشانی تو مطلب زمین و آسمان فرق ہیں۔ دگہ یک چیز ایش کہ پارٹی قیادت ءِ حوالہ تو گپ جا حاصل خان بزنجو، من تئی ویڈیو چارگ ءَ اتاں کہ تئی نوکتر پریس کانفرنس تئی اور گپانی تہا اور ڈاکٹر عبدالمالک کے اور حاصل بزنجو گپانی تہا باز فرق ہیں۔ فرق نہ بلکہ تضاد ہیں۔ تو تضاد ایش کہ تو ہمے گپا کنگا اتئے کہ پاکستان ریاست بلوچ ءَ را را ایجنٹ گوشی کہ ایشاں ڈنی مردم فنڈنگ کنگ ءَ آں، اے درو غلط ایں، ایشی تو مطلب سراسر دروگ ایں، الزام جنگ ءَ ایں، بیا مارا سرٹیفکیٹ بدے۔ مطلب تو ریاست ءَ را چیلنج کنگ ءَ ات اور چوش اے گپانی تردید کنگ ءَ ات کہ چوش نہ ایں، نہ بلوچ ڈنی فنڈنگ زورگ ءَ، نہ کہ را ایجنٹ وتی حقانی واسطہ، مسنگ پرسنانی واسطہ گپ ءَ ایں۔ بلے اقتدار ءِ دوران ڈاکٹر عبدالمالکی اور حاصل بزنجو ءِ بیان استیں کہ بلوچستان ءِ وار زوناں آپریشن تیز کنگ بہ بی۔ اور اس ڈاکٹر حاصل بزنجو ءِ بیان ءِ تہا ایں کہ اس میں کوئی دو راہ نہیں ہے کہ بلوچوں کو یعنی کہ بیرونی فنڈنگ مل رہا ہے، یک ڈنی نیمگا چی فنڈنگ رسیت ایں۔ اے تضاد چون پرچا؟ سر، من سمجھی کہ بالکل کستے پارٹی ءِ موقف یکے، ہچ تضاد ہچ نہیں۔ ہاں، اگر تو گوشے کہ 80 ءَ کستے شمئے ہر کجام لہجہ بوتا، مرچی کستے آئی توکا فرق ایں، یا پارٹی ہرچی موقف بوتا، 80 ءَ کستے ہرچی سیاست بوتا، ڈاکٹر مالک ہرچی کہ لہجہ بوتا، مرچی آئی توکا فرق ایں۔ آ ٹائم ءَ 80 ءَ کہ استیں ڈاکٹر مالک، بلکہ ہما ٹائم ءَ پارٹی نہ بوتا، ما 88 ءَ بی این وائی ایم ما بنائینتا۔ ساری ءَ بی ایس او کہ استیں لیڈرشپ کہ استیں بی ایس او ہی بوتا، باقی کہ استیں موقف ٹوٹل بی ایس او ہی بوتا۔ ذمہ داری یکے تو ایشن کہ ذمہ داری، دومی ایشن کہ پالیٹکس ظاہر ہے وتارا کہ استیں یا آ کانسٹنٹ نہیں، حالات کانسٹنٹ نہیں، آ وتارا چینج کنا۔ اور پولیٹیکل لیڈر ایک استے، پارٹی اور لیڈر واسطہ ضروری ہے وتی کہ استے حالاتانا بچارے، ہماری حسابا وتی موقف ایر کنے، جہاں تک منی موقف ہے یا حاصل خان، حاصل خان ایک تو ایشانی سر ذکر کو تئی اخباری بیاناتانی، اے اخباری تراشا من ہم دیستا، ایشانا من ہما ٹائما ایز پارٹی ترجمان ہما ٹائما من ایشانی تردید کو کہ اے اخباری تراشا کمپیوٹر بنائینوکے تراشا۔ من ہما ٹائما فیس بک سرا اے آتکگاں، ٹویٹر سرا آتکگاں، من ہما ٹائما پارٹی ترجمان حیثیتا من آنی تردید کو، من مرچی ہم آنی تردید کنی کہ آ منسوب کرتا، بعضی بعضی چیز کہ استے منسوب کرتا۔ پارٹی ءَ گوں اخباری تراشا کہ استے کاپی پیسٹ کو، اما مرچی ہمیشہ نہ ڈینائی کناں۔ باقی جہاں تک منی موقف ہے یا ہمے پارٹی ءِ موقف ہے کہ اے را فنڈڈ ءَ، اے فلانا، اے فلانا، پارٹی ءَ کہ استے اقتدار ءِ دوران ہمے چیزانی مخالفت ءَ کو، بلکہ اگر اے چیز مخالفت ءَ ما مکرتے، مارا گو کہ استے بلوچ قیادت نہ ملتے۔ سمجھوتہ ءِ واسطہ، مذاکرات ءِ واسطہ ثالث وب ڈاکٹر مالک ءَ کو، ڈاکٹر مالک شو، ڈاکٹر مالک ءَ گپ کو، ڈاکٹر مالک اگر آنا ایجنٹ کہ استے، انڈین ایجنٹ بگوشت، انڈین ایجنٹ کو پدا کئے کہ استے، اے لہجہ گوں کسے ءَ ملی۔ تو اے ہمے پارٹی ءِ موقف بالکل یکے کہ اے بلوچستان ءِ فرزند ءَ اور بلوچستان ءَ ترا حق دیگ کپی۔ اگر تو حق ءَ نہ دئے، تو وتی ہرچی موقف ایر کنے، تو کہ استے ہرچی پروپیگنڈا وتی آرٹیفیشل قیادت ءَ، آرٹیفیشل نمائندہ آنی حوالہ تو کنے، اے موقف کہ استے، اے کمزور موقف اے۔ تو بیا نند، ٹیبل ءِ سرا منند، تو بلوچ ءِ حق ءَ را تسلیم کا، اور پورا دنیا، بلوچ نہ، پورا دنیا گوشی کہ تو بلوچ ءِ کہ استے ساحل و وسائل ءَ لٹگا ئے، تو کہ استے 73 ءِ کانسٹیٹیوشن ءِ خلاف ورزی ءَ کنگا ئے، 18ویں ترمیم تو وت بنائیں، تو مرچی کہ استے آئی ءِ خلاف ورزی ءَ تو وت کنگا ئے۔ اے من گوشی یا نہ گوشی، پورا دنیا ہمے گپ ءَ گوشی۔ من وتی موقف ءَ ہر جاگہ تچک ایر کرتا۔ بی وائی سی ءِ حوالہ ءَ مئے موقف بالکل کلیئر، نہ صرف منی بلکہ بی وائی سی کہ استے گوادر ءَ کہ بوتا، نیشنل پارٹی ءِ لوگا بوتا۔ مذاکرات ہرچی بوتگا، گپ تران ہرچی بوتا، نیشنل پارٹی ءِ گسا بوتگا۔ اور سکی ءَ آتکا، سوری ءَ آتکا، نیشنل پارٹی ءِ لیڈر ءِ سر آتکا گوادر ءَ۔ آ برداشت کو، آئی ءِ زاگانا کہ استے چست کنگ بو، آئی ءِ لوگ ءَ پرشگ بو، اے درا چیز چی آں؟ اے وا صرف اسلم ءِ موقف نہ کہ صرف اسلم ءِ موقف اے۔ اے پارٹی ءِ منی موقف، ہرچی منی موقف اے، من کہ پارٹی ءِ انفارمیشن سیکرٹری ہوں یا پارٹی ءِ ترجمان ہوں، منی موقف منی پارٹی ءِ موقف اے۔ منی پارٹی، من وتی پارٹی ءِ لائن ءَ بالکل کراس نہ کئیں۔ من ہرچی کہ گپ کئیں، گپ جئیں، آ پارٹی ءِ لائن ءِ حوالہ جئیں۔ دگہ یک گپے تو جتگ ات اودا کہ ہنچو نامے بی وائی سی احتجاج انٹری ما گپاں، کانسٹیٹیوشنلی حوالے ءَ، آئین ءِ حوالے ءَ، مطلب ہر یک رائٹس ہستیں کہ آ جلسہ پہ کن، فریڈم اسپیچ بھی ہستاں، درا ہستاں۔ پدا ہمے تو پریس کانفرنس ءَ تو ہم ایشی وضاحت ءَ گوں کنگ ءَ کہ بلوچستان ءِ وزیر اعلیٰ ءَ اسمبلی فلور ءِ سرا، مطلب، پاکستان ءِ کانسٹیٹیوشن ءِ آرٹیکل 15 اور 16 ءِ وائلیشن کرتا اور پدا ایشی عملاً بھی آئی کرتا و پیش داشتا کہ روڈانی سرا ٹینکرے بستا، مردمانی مطلب تیرگواری کو اور فائرنگ بوتاں، شیلنگ بوتاں۔ گڑا شما بحیثیت نیشنل پارٹی کہ بحیثیت قوم پرست پارٹی، گڑا شریں وڑے پرچہ وزیر اعلیٰ خلاف کورٹ ءَ پٹیشن دائر نہ کنے؟ اے قانونی کانسٹیٹیوشن حوالے شما چوشیں کیس نہ کنے کہ یا تو ڈنی انٹرنیشنل ادارہ ہیومن رائٹس ءِ۔ بالکل پاکستان قانونی، پاکستانی آئینی آرٹیکلز آں، آرٹیکل 7 ءَ چہ بگر 17 تک اے انسانی حقوقانی حوالہ، right of information, right of protest, ٹھیک ہے، اے درسیں چیز اے ہستاں۔ یک وزیر اعلیٰ ءِ چست بی اسمبلی فلور ءَ گوشی کہ من ایشانا نئیلی۔ آ وائلیشن کنگ ءَ ایں۔ نوں بلوچ یکجہتی کمیٹی وت یک مضبوط پلیٹ فارم، وت یک مضبوط پلیٹ فارم، باید آ کہ استیں ایشی خلاف پٹیشن ءَ بروش۔ آ وت یک کہ استیں مضبوط پلیٹ فارم ءَ، بلوچستان یوتھ ءَ را گون ءَ، بلوچستان مخلوق ہمدردی ءَ را گون ءَ، بلوچستان وکیل گون ءَ، ایون کہ استیں علی احمد کرد کہ استیں سپریم کورٹ ءِ صدر بوتا اور سینئر ترین وکیل ءَ، بلوچستان بار کونسل ءِ درس استاں، باید ایشی خلاف ءَ کہ استیں ہمے اسپیچ ءَ بلوچستان ءِ کہ استیں وزیر اعلیٰ ءِ خلاف ءَ کہ تو چون right of information, right of protest کہ استیں جلسہ ءِ واسطہ تو چون نیلی اور اسمبلی فلور ءَ کہ استیں تو اے گپ ءَ کنے، ہما پدا سپورٹ کنا پارٹی با آئی ءَ گوں بکنے۔ وت کہ استیں بلوچ یکجہتی کمیٹی دیما بہ بی، پٹیشن ایر بکنے، ما بالکل پارٹی با۔ او یکے ملک ءِ تہا، یکے ملک ءِ تہا کانسٹیٹیوشن وکلا، وکلا۔ جی۔ گوشی یکے ملک ءِ تہا۔ وکلا فورم ہے۔ ہاں۔ اور دومی ڈنی فرض کن ہیومن رائٹس ادارہ ہیں یا کہ انٹرنیشنل عالمی حوالے اگاں پاکستان کنٹرول ءَ کہ نئے گڑا حل چی ہیں؟ نو دومی دگہ یک جستے مارا چی وتی ٹویٹر اسپیس ءَ ایر کرتگ گوں۔ آر من پدا ادا ایر کناں تئی کرا کہ فرض کن شما اے، شمئے سے مطلب درائیں قوم پرست پارٹی نو شما کہ وتر قوم دوست گوشاں، مطلب دائرہ تو وتی پارٹی جواب دے، بلے پاکستان کنفلکٹ اور بلوچ کنفلکٹ کہ تو چارے تضاد ہے گا، تضاد ہے بلوچ پاکستان ہے گا، گڑا چوشیں آیا یک لائن ہے، یک ریڈ لائن ہے ہستے کہ پاکستان شر کراس پچے پاکستان وتی بازیں ریڈ لائن ایر کرتگاں۔ آئی وتی لکیر کشتا کہ تو اے بلوچ، تو اے ڈاکٹر عبدالمالک صاحب، چاہے اختر مینگل صاحب یا نیشنل پارٹی یا بی وائی سی ہر کسے، تو اے لائن کراس کو، من ترا، منی تی نبی، ہچی نبی، سنگتی نبی، دشمنی بی۔ یا انچو کہ ریڈ زون وتی جوڑ کرتگاں۔ آیا بلوچ ءَ را شما پارٹی ءَ چوشیں یک کراس لائن، یک ریڈ لائن ہستے کہ پاکستان شر پار پہ کن، نوں ما یک مضبوطیں مزاحمت کناں، یا کہ مطلب اسمبلیاں یل دیاں، یا کہ پاکستان ءَ گوں یک سختیں رنگے دیما کایاں، چوشیں ریڈ لائن کہ لکیرے ہستے کہ شر کراس پہ کن شما ایکشن کائی؟ سر، ہمے ریڈ لائن بچار بلوچستانی ساحل و وسائل آں۔ ہمے ریڈ لائن بلوچستانی ساحل و وسائل، یہ ہمے ریڈ لائن ہے۔ نوں آئی ءَ ہما چون داشت کنے؟ آئی ءَ کراس کو نا، ساحل آئی ءَ کراس کو۔ ٹھیک۔ من گوشی کہ ہما یک جمہوری پارٹی ہے نا، یک رجسٹرڈ پارٹی ہے۔ رجسٹرڈ پارٹی مینز کہ استیں پاکستان ءِ کانسٹیٹیوشن ءِ حوالہ رجسٹرڈ ہے۔ گپا منی سرپد بوگ ءَ؟ ہاں، ہاں، سرپد بوگ۔ اما جمہوری حوالہ ریزسٹ کت کنی ہر اسٹیج ءَ، ہر فورم ءَ، ایشی اما ریزسٹ کنی، اما کوشش کنی کہ پاکستان ءِ درائیں جمہوری اور نیشنلسٹ پروگریسو قوتانا درسانا قائل بکناں کہ درس ہمے ہمراہداری ءَ بکناں وتی قومی محکومی ءِ خلاف ءَ، چاہے آ سندھیاں، آ بلوچاں، آ کہ استیں پشتوناں، یک مضبوط پلیٹ فارم ہما بہ بنائینی۔ آ چہ علاوہ ہما، مطلب ہما کہ استیں اے حد ءَ تک ہما شت کناں کہ جمہوری حوالہ ہما وتی کہ استیں پروٹیسٹ ءَ کناں، قانونی حوالہ ہما وتی پروٹیسٹ ءَ کناں۔ اور اصل وا ایش انت کہ ہما من مرچی ہم ہما اے گپ ءَ قائل ہوں کہ اگر بلوچستان ءِ مخلوق ءَ ووٹ ءِ حق دیگ ءِ حق ءَ تسلیم بکناں، ووٹ ءِ حق ءَ تسلیم بکناں، بازیں چیز وت شر باں۔ مرچی وا ہمے کہ استیں درساں چہ نیشنل پارٹی ءِ بلائیں گلہ اور جہد ہمیش انت کہ بلوچستانی مخلوق ءَ ووٹ ءِ حق دیگ بہ بی۔ مارا ووٹ ءِ حق نے، ووٹ ہما مان کناں دگہ کسے واسطہ، نمائندہ دگہ کسے بی۔ اے کستے 18ویں، 19ویں، 20ویں صدی ءِ گپاں۔ مرچی ہم بلوچستان اپلائی بوگا۔ انگا تک مارا ووٹ ءِ حق نہیں۔ اما ہر فورم ءَ ہمے گپ ءَ جئیں۔ تو اے چیز اگر شر بباں بلوچستان ءَ، مرچی ہم من گوشیں، ہم ایمان ہے کہ اگر بلوچستان ءِ ریئل قیادت شفاف الیکشن ءَ گوں بلوچستان ءِ ریئل قیادت اسمبلیانی توکا بروئے، بلوچستان ءِ اے حالت نہ بی کہ مرچی بلوچستان ءِ اے حالت۔ اے درسیں چیز ہمودا چہ ہما مقصد ءِ خاطر کہ بلوچ اسمبلی ءَ شتن نا، شما درہا فرض کہ بی ایس او زمانگ ءَ پدا بی این وائی ایم جوڑ بوت و پدا 81 ءَ فیصلہ کو کہ جماعتی بنیاد ءَ کہ الیکشن بوتاں، گڑا بی این ایم ہوں فیصلہ کو کہ ما ہوں رہیں گوں کہ پرچا اینو گوشگ ہمیشہ کہ ما ہمے گپک شما نو کنگ ءَ۔ بلے اود ءَ روگ ءَ چہ بعد اینکسے بلاہیں تجربہ کہ ما گندگ ءَ آیاں، گڑا منی چماں گڑا ہما نیت و ہما ارادہ کہ سر شتگ اتاں، آ مقصد ناکام نہ بوتہ۔ آیا پارلیمنٹ ہنو جماعتانی، ہنو پارلیمنٹ جماعتانی سر حاوی ایں۔ شما سک، یکے شک شما تعداد سک کم آں اور دومی شک ریاست وتی وڑے مردم آرگ ءَ ایں۔ مرکز بھی بھی چہ دا صوبہ، مطلب تو گندگ ءَ کہ تو پارلیمنٹ میں مردمانی سرا حاوی بو، ہمیں مرد اشانی سرا۔ دومی پد ایشی یک ایشی کہ نیشنل پارٹی ہے، بی این پی ہے، بی این پی عوامی ہے، موجودگی ہے چے، آئینی ہستی ہے چے، آ منسٹر ہم بوتگاں، اسمبلی ہم بوتگاں، ایک لانگ پیریڈ ہے۔ گڑا انی بی وائی سی ءِ نیمگا مردمانی رجحان یکدم شت۔ ایشی وجہ چی؟ آیا ہما پارلیمنٹ ءِ ناکامی ءِ وجہ ایں؟ ہما تجربہ یا دگہ انگت است ایں؟ سر، من گوشیں کہ اے تجربہ ناکام نہ بوتہ، بلکہ ڈکٹیٹرزم کہ است پاکستان ءَ مضبوطی شکلی آتکہ اور نوکیں شکلی آتکہ، پروفیشنل کہ است ڈکٹیٹر آتکہ، ساری ءَ وا براہ راست آتکہ، مارشل لاء بوتہ، براہ راست بوتہ، اسمبلی بین۔ نو کہ است نوکیں شکلی، نوکیں شکلی ایشیں کہ اے ادارہ آناں یک برے بے توقیر بکنی، بے عزت بکنی، ہمے ادارہ آناں۔ ہمے بلوچستان اسمبلی ءَ کہ سیونٹیز ءَ کہ ہرچی کہ ایم پی اے بوتاں، فرض کا سردار عطا اللہ مینگل، میر گل خان نصیر، ٹھیک ہے، نواب جوگی زئی، اے مطلب انچیں کردار بوتگاں، آغا عبدالکریم خان، اے کردار بوتگ سر، اے کریکٹر بوتگاں۔ کسے کہ استیں سوچت کت نہ کو کہ ایشانا من کہ استیں بہا زوری، ایشانا من رشوت دئیں۔ آ اسمبلی یے بوتگ باقاعدہ۔ من ترا مثال دا کہ کالا باغ ڈیم خلاف بلوچستان اسمبلی یے اولی قرار داد شو۔ یک کہ استیں ہمے وڑے ادارہ آناں نوں مرچی اسمبلی ءَ تو بچار۔ مرچی اے اسمبلی ءَ کجام جاگہ آ کریکٹر کہ بوتگاں، مرچی اسمبلی ءَ کئے آں؟ کجا چی آتکاں؟ علمند مردم آتکگاں، ہزارہ ٹاؤن ءَ چی، مری آباد ءَ چی، ٹھیک ہے، سریاب ءَ چی، سریاب ءَ چی، ہر کجام واجہ کہ آتکا، اے گورگیج، ایشرا تو کہ استیں، بگوش کہ تو سریاب ءِ چار گلی منا پیش دار، چار معتبرانی، نوٹیبلانی نام ءَ بگر۔ مری آباد ءِ کہ استیں ہزارانی چار معتبریں مردمانی کہ استیں نام ءَ بگر۔ ایش مطلب ایش کہ اے ادارہ آناں بے توقیر کنگ، ایشانی اثر ءَ ختم کنگ، ایشانی عزت ءَ ختم کنگ۔ پدا ہما تئی کہ منصب بوتگاں، گورنر منصب کہ اودا میر غوث بخش بزنجو بوتا، آ گورنر منصب آ کہ استے تو دیستے کہ ظہور آغا کئے، کجا چی آتکہ، چے بوتا، ہما کرسی سرا نندارتا، ہما کرسی سرا کہ میر غوث بخش بزنجو بوتا، ہما کرسی سرا، ہما منصب سرا کہ سردار عطا اللہ مینگل وڑے کہ استے لیڈر بوتا یا ڈاکٹر مالک وڑے کہ استے پولیٹیکل ورکر بوتا، آ کرسی سرا انچے واجہ نندارتا کہ پورا شپ آگاہ بوتا، پورا روچ واب بوتا۔ اور دنیا ءِ توکا مشہور بو۔ اے دگہ چی ہچی نیستا۔ اے کرسیانی، اے منصبانی بے توقیری کنگا۔ اے ادارہ آناں بے توقیر کو۔ من گوشی کہ آ موقف کمزور نہ اے۔ مرچی ہم کہ استے بلوچستان اسمبلی ءَ تو پولیٹیکل ورکر، حقیقی پولیٹیکل ورکراں چے پر کاں، کسے پت ءَ را اے جرات نہ بی کہ بلوچستان ءِ خلاف ءَ سازشے بکنے، قرارداد پاس بکنے، بلوچستان ءِ مڈی ءِ حوالہ کہ ایشرا فیڈریشن ءِ حوالہ بکنے، کسے ءَ را جرات ہم نہ بی۔ اے کار ءَ کنگ ءَ، پری پلان کنگ ءَ، بلے ایشی کہ ہمے ٹھیک ہے۔ من گوشیں کہ امئے وا ریزسٹ ہے، اما وتی ریزسٹ کنگا ہوں، اما وتی دنیا پیش دارگا ہوں، اور ہمیں ایشانی، ہمیں عمل وجہ بی وائی سی بہ بی، چاہے دگہ کہ استیں ہما نوجوان کہ آ مرچی گوشگاں کہ بلوچستان اسمبلی، بلوچستان گورنمنٹ، بلوچستان پارلیمنٹ، پاکستان پارلیمنٹ ہمے دردانی دوا نئے، آئی موقف مضبوط بوگا ایں۔ ہمے حرکتانی وجہ، اے اسٹیبلشمنٹ کہ حرکتاں کنگا ایں، اے اسٹیبلشمنٹ ہمے حرکتانی وجہ آئی موقف مضبوط بوگا ایں۔ اے ہم نقصان سودا نئے۔ من وتی اسپیچ ءَ گو کہ اللہ بکنے کہ پاکستان ءِ حکمران ہمے وڑے کہ استے غلطیانا ریپیٹ بکنا، ہمے موقف مضبوط بہ بی، ہمے نوجوان موقف مضبوط بہ بی، ہمے اے تحریک کہ استے پورا دنیا آئی ءَ سرپد بہ بی۔ بلے بکنا، اما و یک کوشش کنگا، آ بلے بکنا، آ وتی کارا کنگا، اما وتی کارا کنگا، بلے ہما موقف مضبوط بوگا ایں، آ موقف کہ استے گوشی کہ ادا اے پارلیمنٹ بے توقیرے۔ آ ہم، آ نوجوان ہم گوشی اے پارلیمنٹ بے توقیرے، پاکستان اسٹیبلشمنٹ پدا عملی طور ہما کارا کنتی۔ تو بلے بکنا، اما وتی کارا کنگا، آ وتی کارا کنگا۔ بلے ایشی کہ آ بلوچے کہ ہما موقف ہے، آ موقف مضبوط بوگا، آ نقصان سودا نہیں۔ جی ہو۔ گڈ سر یک جستے ترا کناں کہ گڑا شمئے چماں بلوچ اور پاکستان ءِ مستریں تضاد چی ایں؟ مستریں تضاد وسائل آں۔ حق حاکمیت ءِ، حق اختیار ءِ، قومی محکومی ءِ، طبقاتی جبر ءِ۔ ہر چیز ءَ دنیا ءِ توکا لاتے اصول آں۔ پاکستان اگر یک کثیر القومی ریاست ءِ، گڑا آرا اے تسلیم کنگ لوٹی کہ ادا کہ استیں، اے صوبہ کہ استیں، آئی ءِ زرخرید نیاں، آ قومی وحدت آں۔ آ بلوچ ءِ حق ءِ حاکمیت ءَ آئی ءِ وسائلانی سرا تسلیم کنگا نہ، تضاد ایش ایں۔ تضاد ایش ایں کہ تئی کہ استیں ملازمتانی حق ءَ آرا تسلیم کنگا نہ۔ تضاد ایش ایں کہ تئی کہ استیں حق ءِ اختیار کہ تو گوشے من وتی کہ استیں مخلوق کے نمائندہ ہوں، آ تئی نمائندگی ءَ پلگا ایں۔ اے تضاد ای۔ اے اصل تضاد و ہمیش آں۔ اے تضادانی دور کنگ کہ استیں آئی ءِ ذمہ داری ءَ دور نہ کنتے۔ ظاہر ہے مخلوق کہ استیں فیڈریشن ءَ چہ دور بوگا، مئے نوجوان فیڈریشن ءَ چہ دور بوگا، روچ رو بج روچ دور بوگا۔ اے تضاد بنیادی طور ءَ و محکومیت ءِ، مظلومیت ءِ، حاکمیت ءِ، زوراکی ءِ۔ اے تضاد دنیا ءِ توکا ہر جاگہ استیں، بوتا اور استیں۔ مرچی کہ استیں بلوچستان ءِ پاکستان ءِ ہم تضاد ہمیش ایں۔ بلوچ مظلوم ءِ، پاکستان ءِ فیڈریشن ظلم کنگا ایں۔ بلوچ محکوم ءِ، آ حاکم ءِ حکومت کنگا ایں اور ہما حکومت ءَ کنگا ایں کہ آ آئی ءِ کہ استیں توار ءَ بند کنگ ءِ خاطر ءَ آرا لاپتہ ہم کنت، آئی نوجوانان ءَ لاپتہ کن، پدا آئی ءِ سرا طنز ہم کنت کہ تئی کہ استیں بچک شتہ افغانستان ءَ جنگ ءَ اور تو گوشے لاپتہ ءِ، طنز ہم کنت، نوجوان ءَ بیگواہ ہم کا۔ اے ظلمے نا، اے ظلمے گوما کہ یک نوجوانے زاگے یونیورسٹی ءَ چہ، اسکول ءَ چہ، کالج ءَ چہ تو بیگواہ کنے اور پدا طنز ہم کنے کہ اے افغانستان ءَ شتا، اے فلان جاگہ ءَ شتا، اے کوہ ایں۔ اے و یک استیں طنزے، اے زوراکی آخری حد اے اور اے مظلومیت و محکومیت آخری حد اے۔ تضاد ایش ایں۔ ہو، غلامی ٹوٹل کہ تئی مردمان بگر فرض کن آواران انچیں مردم ہستاں کہ پاکستانی فوج باقاعدہ اشاں با مزدوری گی پدا شپا یلہ اش داں۔ مطلب ہما کہ کالونی سسٹم ہستیں اور ہمے غلامی کہ تو سلیو کنے مردمان دارے، یک ہمے وڑیں ٹریٹ گوں بلوچ بوگاں، چاہے بلوچ ڈی جی خان ءَ یا آواران ءَ یا مکران ءَ۔ اے وڑیں یک ماحولے مرچاں اشی شروع کرتا۔ اے بالکل سر روم غلامانہ، روم غلامانہ نظام۔ من گوشی اے کہ استیں 21ویں صدی ایں، اے 19می کرن نہ ایں، 20می کرن نہ ایں کہ تو کہ استیں ریاست مردمان بگوشی کہ تئی ڈیوٹی اے، تو صوبہ بیا، بیگاہ تک کہ استیں منند، تو اگر کوئٹہ چہ کراچی ءَ کہ استیں وتی علاج ءِ واسطہ رئے، یک برے بیا منا اطلاع بدے، من فلان روچ ءَ روگ ءَ اوں، پدا کہ استیں کراچی ءَ برو، پدا منی ہیڈ کوارٹر ءَ تو کہ استیں اطلاع بکن کہ من آتکگ اوں واجہ، من ہمیدا اوں، وتی علاج ءَ روگ ءَ اوں، صوبہ بیگاہ کائیں۔ اے بچار ہمے رویہ، ہمے رویہ اے حالاتاں پیدا کرتا۔ اے ہمے رویہ مرچی کہ استیں، مرچی بلوچ ءَ اے ریاست ءَ چہ روچ پہ روچ بیگانہ کنگا ایں۔ ہمے رویہ، بچار ہمے بیہیویئر، یکے تو ایشیں کہ لوٹ مارے، یکے تو لوٹ مارے، لوٹ مارے واحد جاگہ نوں بلوچستان بچتا۔ نوں کہ استیں اے پنجاب ءِ ہمب ءَ گوں پاکستان نہ چلی، پنجاب ءِ کپاس ءَ گوں پاکستان نہ چلی، سندھ ءِ گلہ ءَ گوں پاکستان نہ چلی۔ انوں ایشانی درسانی توجہ کہ استیں بلوچستان ءِ ساحل اور بلوچستان ءِ سندک، ریکوڈک، ریکوڈک ءَ چہ مستر یک کہ استیں اسٹاک کہ استیں، نوں آہانی چم اودا سکاں۔ اور پاکستان ءِ وزیر اعظم کہ استیں عمران خان ببانگ ءِ دول گوشی کہ من ریکوڈک ءَ بہا کنی، پاکستان ءِ وامانا دئیں۔ بھئی کسے پتے نہ، نہ ریکوڈک کہ استیں، نہ عمران خان ءِ پتے گیں، نہ کہ استیں آ مرچی کہ نشتہ آئی ءِ پتے گیں۔ بلوچ ءِ مڈی یے۔ اور ایشی کہ استیں اگر ایگریمنٹ بی بلوچ ءِ ٹرم کنڈیشنانی سرا، بلوچ ءِ مفاداتانی سرا بی۔ اے مظلومیت دنیا ءِ توکا کجام کجام نیاتکا۔ پدا کہ استیں اے ہم یک حقیقتے۔ تو 1920 ءَ بگر، 1920 ءَ تک دنیا ءِ توکا 48 ملک بوتاں۔ مرچی دنیا ءِ نقشہ 248 ملک آں۔ اے 200 ملک و آسمان ءَ چہ ایر نہ اتکاں کہ بھئی اورا گوں اتکاں، ٹونگلے بوتا اتکاں، کپتگاں۔ اے و ہمے ناانصافیانی کہ است وجہ ہمے ملکانی توکا چہ در اتکاں۔ ہاؤ۔ اے کہ 48 ءَ چہ 248 بوتا، اے سمجھگ ءِ گپاں، اے ریاست ءِ واسطہ اور بلوچ ءِ واسطہ اے سمجھگ ءِ گپاں۔ باقی اے مظلومیت، اے محکومیت قومانا بالکل ختم نہ کن۔ قومانا ختم یک چیزے کنتے کہ آ وتی حق و حقوقا چہ ہر کجام روچا بیگانہ بو، ہما روچا آ قوم ختم بی۔ وتی زبان، وتی ثقافت ءَ یلہ دا، وتی وطن ءَ گوں محبت ءَ یلہ دا، وتی سرزمین ءَ گوں محبت ءَ یلہ دا، ہما قوم دنیا ءِ توکا ختم بی۔ باقی ظلم و جبر و اے معاملات کہ استی دنیا ءِ توکا چلتا و چلا، اے دنیا ءِ توکا کہ استی ختم ہم نہ با، بلے قومانا ہم اے ختم نہ کنا۔ قوم ہما ٹیما ختم بی، وتی زبان ءَ بیگانہ بی، وتی ثقافت ءَ، وتی سرزمین ءَ، آئی محبت ءَ، وتی وسائلانی محبت ءَ یلہ داں، وتی جدوجہد ءَ یلہ دنتے، ہما قوم دنیا ءِ توکا ختم بی۔ جی، منتواراں چیئرمین صاحب، شما وہدے مئے وہد و پورا بو، شما لک لک منت کہ شمارا شرف دات و عزت دات و باز سرپدی دات، شما منتوار گدان ٹی وی چے۔ من گدان ٹی وی ءِ باز، من گدان ٹی وی ءِ باز منتواراں، تو منا موقع دا، من وتی کہ استیں ٹوٹا پوٹا الفاظ ءَ گوں، بلکہ منی ہمے ٹوٹا پوٹا ایں الفاظ بلوچستان ءِ واسطہ من وتی کسانیں کہ استیں ضمیر ءَ مطمئن بکنیں کہ من ہم بلوچستان ءِ جدوجہد بوگا ات، من ہم وتی کہ استیں یک لنککے مان کت و منا اے موقع دات، تئی باز مہربانی۔ پہ ما شرفے، شما وتی مدنی منتواراں، سلامت بئے۔